واہ میڈم، جلدی تیار بی، الیکشن بی سرے سرے، منا لوگ پہ لوگ ووٹ بی پچ گرگی ہے۔ واہ، آؤ، آؤ، روے، روے، صبر کن، منا چہ پورا زیادہ ترا جلدی ہے وا۔ الیکشن دیگلا من نہ اوشتگو، تو اوشتگئے۔ میڈم، گڑا من چے بکنم؟ ما زانا تو کٹے، تو کٹے منی بخت شر بی۔ یک سیاستدانی من برم، یک سیاستدانی بنا گڑا۔ آؤ، آؤ، روے، روے، صبر کن، بلا سیاستدانی بنگی واسطہ تو چوشی۔ میڈم، نے خبر اشکن۔ ہاں، بگو، بگو، چی؟ بچار، ہفت وقت الیکشن بیتی، ما لوگ پہ لوگ روی ووٹ پچ گرے، صحیح نا؟ ما انی کارا نہ کنے، چیزا نہ کنے، آ پھر بھی مارا ووٹ دینتی، چیا؟ چے بکنے نعیمہ، نی و تو زانے، مردمانی و عادت بیتا، ما انی کارا بکنے شر، مکنے شر، لازم ووٹ تو لازم مارا و دینتی۔ مئے و یکے نعرہ بیتا، مئے یکے ہبر بیتا، ما شمارا آپے لینا صحیح کنی، آپ دئی، بجلی دئی، روڈانا صاف کنی، گٹرانی ڈکنین بند کنی، چیز کنی، لیکن پدا بھی ما ہچ بھی نہ کتگی، ما چے کتگی؟ ہما گلی چڈا پراں، ڈکنا نیستی، گٹرانی در لین نیستی، آپ نیستی۔ تو زانے، جب تک دروگ نہ بندے، ہچ بھی کار شر نہ بی۔ دروگ بندے، تب جا کے نی مارا ووٹ ملی، ورنہ اے پہ مارا ووٹ نہ ملی۔ چی گوشے تو نی گڑا؟ صحیح گوشے میڈم، یک ہبرے اشکن۔ ہاں، بگو، تئی ہبری ختم نہ باں۔ ہاں، اشکن، اشکن۔ میڈم، چو لچے ہبرے نا، مشی لوگے دپا روے، ووٹے پچ گرے، چیزے چن کارا ما شر نہ کنی، چیزا ما شر نہ کنی، ما لوگے دپا روے، ووٹے پچ منا وا لچ کا۔ اے وے، نعیمہ، لجے چی ہبرے؟ تو یک سیاستدانے مارا لج بکا ووٹے واسطہ، جب تک چو نہ گوشے گڑا ووٹ وا نہ ملے۔ ہاں، صحیح، صحیح، بیرے جلدی کر، روے گڑا وے۔ ہاں، ہاں، بیرے، بیرے۔ بسم اللہ، اللہ تعالیٰ ترا تو چونے، بیرے جلدی۔ وای، بیرے، بیرے، اے، نعیمہ، منا بچار، من صحیح وش لگی ہے نا؟ آؤ، آؤ، ماشاءاللہ، صحیح ہے، بیرے، بیرے۔ پکا؟ ہاں، پکا۔ منی باز تعریف بکا، آؤ، منی میڈم سب کچھ دنتے، آپے کلیئر، گیس، میس، انگو آنگو سجی منی انچو سکا سکا تعریف بکا منی، وش وش نی ووٹ ملی، بیرے گڑا نی۔ جلدی بیرے۔ ہاں۔ نعیمہ، چنو ءِ لوگ ءَ نہ گوشے؟ ووٹ ءِ واسطہ چنو بھی ووٹ داں۔ اے میڈم، ترا گوستگیں چکر یاد نہ، شمئے دیما کچڑ جا، ڈوکی جا، سنگی جا، تو بل من شیطان ءَ خراب مکا۔ ایشی کا چی شتر بر دیمترا برو مردم ووٹ پچ بگیرو، ایشی کرا چی۔ انی در کے بڑ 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 کا کوچک کشی حل دے بیری۔ وای آؤ، بسی، بسی نی۔ بیری، بیری۔ بیری۔ بس باز زانے مرچاں نہ ہو۔ ٹک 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 ٹک، جلدی جلدی۔ وای شما کئے؟ شمارا پہلا مرتبہ گندگوں ادا۔ شکارا چہ میڈم شکایت تو۔ تو مارا گوشگے کئے، تو مارا پجا نیارگے؟ تئی خیال چی گوشی زنا؟ ما سبزی والے، ہاں؟ ما چاکلیٹ والے یا ما کلپی والے؟ ترا ما اے ظاہر کئے گے، تو مارا بچ پجا نیارگے ما کئے؟ نعیمہ، کچھ بگوشی منی بارے ما کئے؟ میں میڈم جویریہ، الیکشن ووٹے واسطہ اشتاتا۔ صحیح ہے نا؟ ایشی ووٹے نشانی کانگی ہے۔ کانگی نہیں، کانگ، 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 کانگی ءَ بولے میڈم، گلی پہ گلی رولے۔ اچھا، شما ووٹے واسطہ اتکگے تا، شمارا ووٹ بدیں، مدیں، کچھ فائدہ ہی نہیں۔ وے، چی وجہ فائدہ نیستے؟ فائدہ و باز استے کہ شما بچائیت، اگر مارا ووٹ دئیتا نا، فائدہ ہی فائدہ ہی۔ شمے روڈ، شمے گلی، اے آپ، اے چڈ، اے گٹر وغیرہ، اے سجے کلیئر بے، آپے لین، بجلی، اے بل، اے گیس، اے سجے کلیئر دئیتا، بشرطے مارا ووٹ دئیتا۔ نعیمہ، ہما گلی ءِ باری ءَ بگوشی غریب شاہ والے آ کایا بنین؟ اے، آؤ راست گوشی میں میڈم، آ میں میڈم بنینتا، صحیح نا؟ یک دم میڈم چیچی نہ بنینی، چیچی نہ کنتی، درو چیز کہ یک لیڈر، یک سیاستدان بھی نہ کنتی۔ ہمے در ما شمارا گوشگے، مارا ووٹ بدئیتا، سکون سرا نندتا۔ اے چیزے پریشانی ٹینشن نہ بی۔ اور ہاں، ایک اپا ما گارڈنی بھی بنائینا، شمے چکانی واسطہ پارک وغیرہ چیز سجینا بنائینا، شمے چکانی واسطہ بھی آسانی بی، شمے ماتانی واسطہ بھی آسانی بی، بشرطے مارا ووٹ دئیتا۔ وے منا وا یقین نہ کن شمے سرا، کلی کائیتا ووٹا زیرتا، بس رویتا، شما ہچ نہ کنیتا۔ شاباش، شاباش، ما چی ہچ نہ کنیں، ما کنیں۔ وے نعیمہ، ایشی تو بگوش، ہمیں آکس بے والا دیم پہ دیم ہمیں پارک کیا بنینتا؟ کیا بنینتا؟ میڈم بنینتا، دگہ کیا بنینتا؟ دگہ ہبرانا بل، اے مواچا، ہمیں بٹے ٹیا، اے کیا بنینتا؟ اے کیا بنینتا؟ میڈم بنینتا۔ وے چی گوشگئے تو؟ اے درو چیز تئی میڈما کتگاں، اے گلیانا بچار چو چڈا پرا، گٹرانا ڈکنا پرنی گڑا چیا چشا؟ وائے ترا گڑا ما ہمے گوشگا نا، اوٹا میں میڈم بدے نا، تو میڈم جاگہ گٹر مٹر دوستانا شر شر کنتی۔ تے باقاعدہ ٹیلس کتے دا چلے کا راہ ادا تک ٹیلس بھی منی تئی چک لیب کنا ادا۔ وائے تو انچو گوشے، شرے گڑا ما تئی لوگے پورے فیملی ءَ گوشاں ترا ہی اوٹ دنتے۔ بس، بس، منت وار، انچو بس منا سپورٹ دے۔ اوٹا کلی منا بھی دے، تب کلی ملے سچی کلیئر پا۔ نشانی ءَ بگو، مئے نشانی انتخاب کانگی۔ کانگی ءَ بلے، گلی پہ گلی رلے۔ او شر، شر۔ شر، پھر مشین دیکھو، رنگ دے میں۔ کش کے۔ وائے میڈم، تو چی چارگ ءَ ئے؟ ما چارگی جاگہ چو پچی ہلسے نا، ادا ما باغ بغیچہ بکناں، چک مک کائیں ادا لیب کننتی، مات بیانی مطمئن بیتی، پورا چو ما گارڈن بیت باغ بغیچہ ما شے بکناں۔ ما باغ بغیچہ کن مالو پس گوکا کاری در کایا چیزا نہ ہوا ہوا۔ اے شتر مردم بولڑی چیزی کاری۔ گڑا آتی بھی بیاری۔ بولڑی چیزے تو کرچی چی باز کنگے، بولڑی چیز گڑا آتی بھی بیارا۔ منی ارادے من باغ بغیچہ کنا، صحیح۔ آ کنڈ نہیں، آ کنڈ، آ کنڈا مشا دو جھولا نا، جھولا نا شکو کنا جھولا بیا، دو ہما جھولا کنا، اور اے کنڈا ما بیتا میں مشا میں مچی بنائے باغی برو دینا، اے کنڈا۔ پدا جالا پدا میں کسانی کسانی پدا باغ بینتی، چک مک پدا لیب کننتی۔ ہاں میڈم، چے بیتا؟ جھولا ایر کنا۔ باغ رودینا، کجا باغ جھولا ایر کنا؟ وائے، میں میڈم لوٹی دم پارکے بنینے، دا چک مک کسانے کسانے کہتے لیب کننتے۔ میڈم ابھی گوشگا اے میں۔ شما سرا بروبر ہے، اچو سیاست کنگ کنگا شما ہوش گار بیتا۔ وائے، میں چے ہوش گارے، ہوش تئی گارے، ای چونی ابر تو کنگا اے؟ ما ابر کنا نا، اے منی جاگہ اے۔ منی جاگہ ملتا کلی پارک بنینگے واسطہ شمارا۔ بروئے وتی جاگہ سرا پارک بنینے نا، منی جاگہ شما چمے چیرا کتا۔ اچھا، شما بڑا شوق کنیتا، گٹر بنداں، آپ نی، لین نی، گیس نی، مارا کاروبار نیستے، اے سجے کار منی سرا۔ شما علاقہ والا گڑا یک جاگہ قربانی دات نہ کنیتا، اے بنی بھی تیار بھی شمے چکانی واسطہ، منی چکانی واسطہ انا، جھولا ما جنا شمے چکائیں دا لیب کنا جھولا ورنتی، شمے کمو ذہن کمو فریش بیتی، منی انا۔ میڈم منی ابرا اشکاں۔ منی چکاں، منی جاگہ، بلے کایاں ادا باغا لیب کناں۔ تو چیا ادا پارکے بنینے؟ بس الیکشن نزدیک بیاں۔ شما کائے، ما پارک بنینے، ما آپ دئیں، ما گٹراں بنینے، پدا الیکشن ء رند شمارا سد نے۔ وائے، وائے میرا چہ کاراں چہ 150 والا پینٹی پہن، 350 والا شرٹی گوانتے کے ہبر کنتی۔ بلی میڈم بیری، اگا تئی گلی نالا گٹر خراب بنے، خبردار نہیں آئے میں کرا، سمجھتے نا؟ زیتی سڑتگی جاگہ ترا نصیب بے بات تئیگا۔ برو، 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 دگہ جاگہ برو۔ گم کا شکل بیری میڈم الستے۔ مارا وت نہ لوٹی چی جاگہ، سمجھتے نا؟ تو خالی بگوش گٹرا نہ بند کر، شمے لوگے گٹرا نہ بند بھی نہ کنے گلی۔ برو، برو، دگہ جاگہ پٹے۔ سستگی چمپلا وتی۔ ٹگے سیاستدان۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ اچھا لالا، اے میں میڈم اے الیکشن ء اشتاتا، میں نشان کانگی اے۔ امیدی تو تی لوگ والا اوٹا من میڈم ء دائتا۔ یک ہبرے منا بوشتا باجی، جب الیکشن قریب بی شما ڈائریکٹ کائے تا لوگانی دپا، شما اشتے تا درسانی۔ باقی الیکشن جب ختم بی شما کجا گار بیتا؟ منا سمجھی نے؟ الیکشن ختم بی ما کجا روی؟ ما وا لوگا ایں، ما لوگا نشتگیں، شمے مسئلہ چیزے کارے بیتے، شما بیایتا ما شمارا لوگا ہی ملے، شما وت نیایتا، نی ادا وا مئے وا قصور نئے کہ ما شمے کارا نہ کنیں، شما بیایتا، اگا ما شمے کار نہ کتے، گڑا ما قصور وارے نا۔ آؤ، صحیح گوشی میڈم، مئے میڈم 24 گھنٹہ لوگا ایں، دگہ جاگہ نئے، شرا شما وت وتی مسئلہ نیارتا، شما بیارتا مسئلہ ما لوگا نشتگ، شما مسئلہ مئے حل کنے، اے چیز تو مئے قصور وا لالا نئے۔ چی مسئلہ؟ چی مسئلہ؟ مئے علاقہ پیسرا مسئلہ کم ایں۔ ما ہرچ سالا شمارا ووٹ دیں، شما کٹے، آئی با شما بلڈنگانی مالک بئے، مارا بلتاں یاد ہی نہ کنتاں۔ باقی ما ہما رشکے کہ رشکے، ما ڈال نان ورے، شما وت برے چی چی ورگا میلانی توکا۔ باقی شما بیک بیلنس شمے کرے ہاں، باقی مئے کرا ہچ نے۔ شمے چک ڈنا وانگیا مزنیں مزنیں اسکولانا، ما ہما غریبے غریبے۔ علاقہ چرے گلیاں نہ چر بجی میں، باقی ووٹ ما شمارا دے، باقی شی کارانا بچار، اے کجا ڈیفنس ءِ پیما بنتگاں؟ اے گلی ماربلے یا ٹیلسے یا ڈامبرے؟ ما یک کارے وا سیدھا کنے دا نمازی بھی پریشان بے کیچڑ بھی۔ وائے لالا، یا برنے تو میڈم میں ووٹا بے دے، اے میڈم جاگہ ٹیلس کنتی، ماربل کنتی، انچوشے کنتی، جاگہ پر روڈ مردم چک شترا رواں کاینتی، لیپ کنتی، بتی بگو، گٹر مٹر درسانا بنی، درسانا شر کنتی۔ زیادہ بٹاک نہ جاؤ۔ تو بل کم بٹاک جنن، دگہ چو ووٹا وا نہ دینتی مردم۔ ہاں، انچو شر شر کنتے رندا تو شو واقعی موٹ شر مردمی داتا۔ باجی، اے ٹیلس نہ ماربل تو ادا جنگا، یہ برو تی لوگا بجن کنا، یہ غریبانی شما پیسہ وارتگاں، برو ہمودا بجنتے۔ باقی شما مرنے ڈامبر ادا روڈ بنینے بدے نا، ما شکر اللہ کنے۔ اے ہبر وا نئے لالا، کسے تی پریشانی ءَ بگوشی نا، ما یہ دمانا پریشانی ءَ، تو ما شما مارا ووٹ بدئے تو انشاءاللہ یہ سجے روڈ موڈ سجے نا ما کلیئر کنے، اگر ما کلیئر نہ کتے گڑا بوگو۔ محمد بھائی، برے منی چک گٹرا کپتا رکشیا کا سیول اسپتالا برنے۔ جلدی برے۔ چلو، چلو تو برو ما پیداکا، برو ما۔ بیا، بیا جلدی۔ آوا پیداکا۔ دیستے تا، شما وترا لیڈر گوشے، وترا سیاستدان گوشے تا۔ وتی لیڈر گری ءَ بند کنے، پیسرا برو علاقہ ءِ ڈکنانا بجنتاں۔ مئے کسانیں کسانیں چک آئینی توکا کپاں مراں۔ اشی آئیں بزگیں ماتے ات۔ غریب ءِ دلا چے گوزی نا یہ جب چک رو، شمارا خبر نئے۔ شما بس لیڈری ءَ لگتے۔ شما وتی بینک بیلنس بنینتا، شما چے، شما آزاد اتاں، شما چک ڈنا ملکاں وانگیا، شمارا چے پرک پڑی؟ پرکے دلا پڑی، مارا خبرے۔ باقی ما شمے ما وتی وقتا ضائع نہ کناں۔ شما ہچ نہ کنتا، منا خبرے، شما بس ووٹا زیرتاں۔ شما رپو چکر بئیتا و پر رندا مئے پیمیں غریبا پجا نیارے، ما کئیں کئیں نئے، ما چے پیم نشتگے، چے پیم پاد کئے نا، شمئے پیمیں لیڈرانا خبر نئے۔ شما وتی بینک بیلنس بنینتا، شمئے چک ڈنے، شمارا چے پرک پڑی؟ مئے پیمیں غریبے چک روگیاں گٹراں توکا کپگیاں مرگیاں۔ شما نندے وتی وقتا ضائع بکنتا۔ سہی گو نعیمہ اشیا، اشیا منی چم پچ کتاں۔ کئی پتے لیڈر، کئی پتے سیاستدانی، انگت تک منا یہ یاد نہ بی کہ ما کوئی گلی توکا گٹرے ڈکن ما سیدھا سرا بند کتا، کجا کتا، ہچ بھی ما نہ کتا۔ حقیقتا مرچی اگر مئے اولاد بی بیتے نا، ما بھی ہمے پیم بیتگے تی۔ اے شخصا باز سہی گو، منی نی ضمیر گوارا نہ کنگے، منی دل نہ گوشگے الیکشن اوشتگا نعیمہ، منی دل نہ گوشگے۔ ما چے پیم الیکشن ءَ بوشتاں؟ ما کجام گئے کارے ما شر کتگی؟ کجام گلی ءِ توکا یا کجام ما آپی ءِ کار شر کتگی؟ کجام جاگہ گلی ءَ ما چڈ سہی کتگ؟ کجام گلی ما بنائینتگی؟ ہچ بھی ما نہ کتگی نعیمہ۔ منی ضمیر گوارا نہ کنگی، من نہ اوشتاں۔ صحیح گوشے میڈم، صحیح گوشے۔ منی جنین چہ تچانا پیدا چک گٹرے توکا کپتا۔ اے ماتائیں دلا چے گزری، چے درد بی۔ ما نظر ما دگرانی ماتائیں دعایاں بددعایاں ما نظیر شر نئے۔ آ مات بددعا دینتے، میں قیامت تک نہ سدری میڈم، نہ سدری۔ میڈم بل، بل ایک الیکشن ہے، چیئے شرا بل، سوچی گھر کے کشرا بل، میں دل گوارا نہ کنگا نی میڈم۔ حقیقت نعیمہ دل گوارا نہ کن۔ چیئے بازیں الیکشن اوشتاتا اینا چے کتا؟ اور انی جو من اوشتے، ما چے کنی؟ ہچ بھی ما نہ کنی۔ کلی ہمیں یستے، بس کلی ما اوٹے واسطہ ہمیں ٹیم اوٹے کہتے، بس ما اوشتے کہ مارا اے کنگی، مارا آ کنی، ما کنی، کنی ما ہچ بھی نہ کلی ما ہبر کنی۔ اور اکا ٹیم اکا الیکشن بازیں مردم اوشتاتا، اینا چے کتا؟ چے شری بیتا؟ کجام علاقہ صحیح، کجام گٹر بند علاقہ ان توکا؟ بازیں ماتانی چکاں، آ گٹرن توکا کپگیاں، مرگیاں، اور انی ما کائیگی ما چے کنی؟ ہچ بھی نہ کن نعیمہ۔ صحیح گوشے۔ ہچ نہ بی۔ ہچ بھی ما نہ بی۔ گرے گا۔ السلام علیکم گل چاروکا، چوڑتا شما جوڑتا وشتا، امید کنا کہ شما جوڑ وش بیتا، اللہ شمارا وش بکا۔ جیسا کہ مئے دومی چینل ہستی ناز بلوچ انٹرٹینمنٹ، ایشی بھی شما سپورٹ بکنے تا منی گل چاروکا، شمارا ما ای بھی چینل نے بارے گوشگیا۔ چکے دا شرے شرے ولاگ کاینتی، مئے ترگے چیز کاینتی، ایشی تو شمارا پیش دارینی۔ اور ہر سٹوری بنے یہ چیز ساری شما مائکن شوٹ اودا گندے تا، بروے تا، اودا بچارے تا، لائک، شیئر، سبسکرائب لازم بکنے تا۔ اسکرین نے دیما بھی مائیے۔ اسکرین شوٹ ما شمارا دائیں، شما بچارتے ہرچی سمجھانا ہے، یہ سمجھا بھی کہتے۔ باقی ما پدا وتی ٹیمے بچکانا گوشگ چاہے، آخری بار یہ نام ما اور گرے، یہ نام چیے؟ ناز بلوچ انٹرٹینمنٹ۔ لائک، شیئر، سبسکرائب لازم بکنے تا۔ اللہ۔